دونیامیز مادیات الینده اسیردیر. اینسانلارین حیاتینا مادیات گون‌به‌گون داها چوخ حاکم اولور. اینسانلار حیاتلارینی پول و دونیوی ارزشلرله یاشاییرلار. قاچا-قاچدیر. لاکین مادیات دالینجا. و نئجه کی گؤرونور ده، بو اسیرلیکدن قورتارماق ائله ده آسان گؤرونمور. کئچن برنامه‌ده بونون اوستونده تأکید ائتدیم کی، اینسانلارین آراسیندا اولان رابطه، اونلارلا تاری آراسیندا اولان رابطه‌یه باغلیدیر. اینسانلا اینسان آراسیندا اولان رابطه دوزلمز، اگر اونونلا تاری آراسیندا اولان رابطه دوزگون دئییل. کئچن برنامه‌ده عیسی‌نین پیرولرینه وئردیگی دعا مدلیندن دانیشدیم. بو دعادا آیدینجا گؤروروک کی، عیسی بیزی دعوت ائدیر کی، تاری ایله اولان رابطه‌میزی صحیح بونؤوره اوستونه قوراق. بو دعا هم تاریدان بیزه دوزگون بیر تصویر وئریر، هم ده اؤزوموزدن. نئجه‌دیر بو دعانی گئنه سیزه اوخویوم. عیسی بئله دئییر: دعا ائتدیگینیز زامان بئله دعا ائدین: ای گؤیلرده اولان آتامیز، سنین آدین مقدس اولسون. سلطنتین گلسین. سنین ایسته‌دیگین گؤیده اولدوغو کیمی یئرده ده اولسون. گونده‌لیک چؤره‌ییمیزی بو گون بیزه وئر و بیزیم بورجلاریمیزی باغیشلا، نئجه کی بیز ده بیزه بورجلو اولانلاری باغیشلاییریق. بیزی امتحانا چکمه، لاکین شردن خلاص ائت. چونکی سلطنت، قدرت و عزت ابده کیمی سنیندیر. آمین. بلی، دوغرودان دا دونیا مادیات الینده اسیردیر. وارلی آدام داها چوخ وارلی، فقیر آدام دا داها چوخ یوخسول اولور. بونون ندن بئله اولدوغو، عزیزلریم، بللیدیر. اینسانلار اگر حیاتلارینا تاری‌نین وئردیگی دیرلری، تاری‌نین وئردیگی معیار محکلری، تاری‌نین بویوردوغو دیرلری حاکم ائتمه‌سه‌لر، معلومدور، وارلیلار یوخسوللاری سویاجاقلار. دوغروسو، آدام مات قالیر. ایرانا گئدن آداملار خبر گتیریرلر کی، ایران چوخ گؤزللشیب. هر یئرده برجلر تیکیلیب. خیابانلاردا آخیر مدل ماشینلار گؤرونور. عینی حالدا گئدیب یوتیوبا باخیریق، ایراندان گلن فیلملره باخیریق، ایران تلویزیونوندا یاییلان سریاللارا باخیریق و گؤروروک کی، صحبت باشقا بیر شئیدیر. یوخسوللوق هر یئره حاکم اولوب. آداملار خرجلرینین آلتیندا ائله وضعیتلره دوشوبلر کی، بیر عده‌سی بدنلرینین عضولرینی ساتیر، بیر عده‌سی ده ناموسلارینی. و من دوشونورم، مملکتیمیزده بو قدر پول، بو قدر مال دؤولت اولونجا ندن خالقیمیز بو وضعیته دوشوب؟ عیسی مسیح همیشه یوخسوللارا دوست ایدی. مقدس کیتابا باخاندا آیدینجا گؤروروک کی، تاری همیشه فقیر آداملارا حامی‌دیر و اونلارا ظلم اولونماسیندان نفرت ائدیر. قویون عیسی‌نین وئردیگی تعلیملردن، دانیشدیغی سؤزلردن گئنه بیر قسمتی سیزه اوخویوم. عیسی بویورور: «یئر اوزونده اؤزونوزه خزینه‌لر ییغمایین. اورادا گووه و پاس اونلاری محو ائدر و اوغرولار اورانی یاییب اوغورلارلار. آمما اؤزونوزه گؤیده خزینه‌لر ییغین کی، اورادا نه گووه محو ائدر، نه پاس، نه ده اوغرولار اورایا گیریب اوغورلارلار. چونکی خزینه‌نیز هارادا اولسا، اوره‌یینیز ده اورادا اولاجاق. بدنین چیراغی گؤزدور. اونا گؤره گؤزون ساغ اولسا، بوتون بدنین ده ایشیقلی اولار. اگر گؤزون پیس اولسا، بوتون بدنین قارانلیق اولار. بئله‌جه، اگر سنده‌کی ایشیق قارانلیق اولسا، او قارانلیق نه بؤیوکدور. هئچ کیم ایکی آغایا قوللوق ائده بیلمز. چونکی یا بیریندن نفرت ائدیب او بیریسینی سئوه‌جک، یا دا بیرینه باغلی قالیب او بیریسینه حقارتله باخاجاق. سیز هم تاری‌یا، هم ده پولا قوللوق ائده بیلمزسینیز. گؤرورسوز، عیسی نئجه اینسانلاری دعوت ائدیر کی، حکمت و احمقلیق آراسیندا حکمتی سئچسینلر؟ عیسی ایکی جور خزینه‌دن دانیشیر و اونلاری بیر-بیرینین قاباغینا قویور. عیسی بو خزینه‌لرین داوامیندان دانیشیر و بیزی دعوت ائدیر کی، بونا حکمتله باخاق. چونکی اگر بئله ائتسک، او زامان بونلارین آراسیندان دوغرو اولانی سئچه بیلریک. و بو سئچمک ده چوخ آسان اولار. یئر اوزونده‌کی خزینه‌لر، عیسی بویورور کی، داوامسیزدیر. اونلارا بئل باغلاماق اولماز. حالبوکی گؤیده‌کی خزینه‌لر غیرفانی و امین‌آمانلیقدادیر. اگر حیاتدا بیزیم آماجیمیز بودور کی، اؤزوموزه خزینه ییغاق، او زامان حکمت بونو ایجاب ائده‌جک کی، غیرفانی و داواملی اولانی نظره آلاق. دوغرودان او زامان کی، عیسی بیزه دئییر کی، اؤزوموزه یئر اوزونده خزینه ییغمایاق، بیزی نه‌دن منع ائدیر؟ گلین اول بیر لیست دوزلدک و گؤرک عیسی بیزی نه‌لردن منع ائتمه‌دی. بیرینجیسی بو کی، وار دؤولتین اؤزونده هئچ مانع یوخدور. تاری‌نین کلامی مال صاحیبی اولماغی هئچ واخت منع ائتمیر. ایکینجیسی بو کی، تاری‌نین کلامی صاباحین فیکرینده اولماغی دا منع ائتمیر. بونا گؤره ده اینسان اصلا بیمه اولماقدان، گله‌جک اوچون پس‌انداز ائتمکدن منع اولونماییب. تاری‌نین کلامی حتی قاریشقانی دا تحسین ائدیر کی، نئجه یایدا قیش واختینین خؤره‌یینین فیکرینده‌دیر و اونو توپلاییب آنبار ائدیر. تاری‌نین سؤزو او ایمانلی آدامی کی، عائله‌سینین تدارکونو گؤرمور، اونو ایمانسیز آدامدان داها بتر ساییر. اوچونجوسو بو کی، بو گرکدیر کی، تاری‌نین بیزه وئردیگی نعمتلردن بهره آلاق و اونلارا خور باخمایاق. گؤرورسونوز کی، مال دؤولت صاحیبی اولماق، گله‌جک اوچون تدارک گؤرمک و تاری‌نین بیزه وئردیگی نعمتلردن بهره آلماق سهو دئییل و اینسان اونلاردان منع اولونماییب. اگر بئله‌دیر، بس نه؟ عیسی بیزی نه‌دن منع ائدیر؟ باخین، عیسی بیزی بوندان منع ائدیر کی، اولماسین، اؤز محورلیگیمیزه دایانیب بو محور اوستونده مال دؤولت ییغاق. عیسی او حیاتی منع ائدیر کی، اسراف الینده، تجملات الینده اسیردیر. عیسی بو سؤزونن اینسانلارین داش اورکلی اولدوقلارینی منع ائدیر کی، اؤزلریندن باشقا هئچ کسین احتیاجلارینی دوشونمور. عیسی بو سؤزونن بو فیکرین ضدینه دورور کی، گویا حیات اینسانین مال-دؤولتینین چوخلوغونا باغلیدیر. عیسی او ماتریالیزمین ضدینه دورور کی، اینسانین قلبینی دونیایا باغلاییر. عیسی بورادا نه آچیق بونو دئییر کی، بیزیم قلبیمیز همیشه خزینه‌میزه باغلیدیر. ایستر یئرده اولان خزینه اولسون، ایستر گؤیده اولان خزینه. باشقا بیر سؤزله، یئر اوزونده خزینه ییغماق بونو گؤسترمیر کی، گویا بیز گله‌جک باره‌ده اندیشه‌لی‌ییک و بو باره‌ده تدبیر گؤروروک. بو مطلب داها چوخو بونو گؤستریر کی، اینسانین قلبی نه قدر طمع الینده اسیردیر. بورادا عیسی بو تله‌یه ایشاره ائدیب اینسانلارا اونون خطریندن اخطار وئریر. مارتین لوترین گؤزل بیر سؤزو وار. دئییر، نه زامان کی، انجیل تعلیم وئریلیر و اینسانلار چالیشیرلار کی، اونون مطابقینه یاشاسینلار، همیشه ایکی آفت باش قالدیریر. بیرینجیسی، یالانچی واعظلردیر کی، دوزگون تعلیمی آزدیریرلار. ایکینجیسی ده طمعدیر کی، دوزگون یاشاماغین یولوندا بیردن داغ کیمی مانع قورور. عیسی اینسانلارا خاطیرلادیر کی، یئر اوزونده ییغدیغیمیز خزینه پاسلانار، اونو گووه یئیر، یا دا اوغرولار یاریب آپارارلار. پاسلانماق سؤزو یئییلیب بیتمک معناسیندا دا اولا بیلر. و بئله‌جه عیسی بوتون او انگللره، او آفتلره ایشاره ائدیر کی، اینسانین حیاتیندا وار، اینسانین حیاتینا حاکم اولوب. او زامان البته کی، ساخلانان شئیلری گووه یئیردی. ییغدیغیمیز بوغدا آنباریمیزا سیچان گیرردی. اوغرولار ائوی یاریب وار-یوخو آپاراردیلار. بیر سؤزله، هئچ شئی امین-آمانلیقدا دئییلدی. بو گونلر بیزیم جوربه‌جور ماده‌لریمیز وار کی، ییغدیقلاریمیزی گووه‌دن، سیچاندان و اوغرولاردان محافظت ائدیر. آمما مالی بحرانلار، اقتصادی تورملر، بئله-بئله شئیلر بیزیم بوتون وار-یوخوموزو البته کی، آرادان آپارا بیلر. ائله همین آن کی، بونلاری سیزه دئییرم، دونیا بئله بیر مصیبتین ایچینده‌دیر. وارلی آداملارین چوخلاری ورشکست اولوبلار. دؤولتلر بئله ورشکست اولوبلار. آمما اگر خزینه‌میزدن بیر آزی قالسا دا، اوندان هئچ بیر قسمتینی اؤزوموزونن او بیری دونیایا آپارا بیلمه‌ریک. ایوب باخین نئجه دوغروجا دئییر: «آنامین بطنیندن لوت گلدیم، لوت ده دؤنه‌جه‌یم. تاری وئردی، تاری دا آلدی.» آمما عیسی بویورور کی، گؤیده اولان خزینه داواملیدیر، فاسد اولماز. بو خزینه نه‌دیر؟ عیسی بو حاقدا بیر شئی ایضاح ائتمیر. آمما جاواب بللی‌دیر. بو خزینه بوتون او ایشلردیر کی، یئر اوزونده اونلاری ائتمه‌یه امکانیمیز وار و نتیجه‌لری ده ابده کیمی قالار. عیسی‌نین خزینه دئدیگی بو شئی، البته کی، اینسانین بو حیاتدا اله گتیردیگی موفقیتلر دئییل. یا دا نئجه دینلر دئییرلر، اینسانین یاخشی عمللری کی، اونونلا اؤزلرینی تاری‌نین جنتینه لایق گؤرسونلر، دئییل. عیسی‌نین بویوردوغو بودور کی، اؤزوموزده ائله بیر شخصیت پرورش وئرک کی، باشقا آداملاری دا تاری‌نین وئردیگی حیاتا جذب ائتسین. بیز گرک مال دؤولتیمیزدن استفاده ائدیب تاری‌نین پادشاهلیغینا اینسانلار آراسیندا وسعت وئرک. بودور کی، نتیجه‌سی ابده کیمی قالیر. و بو ائله همن خزینه‌دیر کی، همیشه‌لیک قالار، اوغرولار دا اوغورلایا بیلمزلر. ای انسان، یوخودان اویان، الله‌دیر سنی چاغیران. اوندان قورخ، شر ایشدن دایان، یارانسین قلبینده ایمان، قارداشلیق صلحه باغلان. الله الویت باغیشلار، مقدس اولان انسانلار. امیدین تانری‌یا باغلار، پاک سئوگی‌یه صاحیب اولار. مقدس روحدان دوغولار، مقدس روحدان دوغولار. یارادیلان بوتون بشر سانکی بیر بیتکی‌یه بنزر. چؤل گولو تک چیچکلنر، سونرا چیچگی تؤکولر، اوت کیمی قورویوب گئدر. الله‌سا ابدی قالار، کلامی همیشه یاشار. سیزه نجات مژده‌سی وار، قبول ائدن آزاد اولار. بیر ابدی حیات تاپار، بیر ابدی حیات تاپار. بو موسیقی‌دن، ای سامع، سنه گر نسنه کشف اولدو، مقاماتین بیان ائیله، اصولون گؤستر اطوارین. نسیمی‌نین سؤزو گرچی دمی عیسی‌دیر، ای منکر. سنه کار ائیله‌مز، سنه کار ائیله‌مز، نئچون کی یوخدور، یوخدور حقه اقراری. الله یوخسا ابدی قالار، کلامی همیشه یاشار. عیسی سؤزونون داوامیندا خزینه‌دن سؤزو ایکی وضعیته چکیر. گؤزلو و کور آدامین وضعیتینه. و بئله‌جه عیسی ایشیق و قارانلیقدان دانیشیر کی، بو ایکی آدام اوندا یاشاییرلار. بدنین چیراغی گؤزدور. عیسی بورادا بونو مجازی معناسیندا دئییر. اصل معنا بودور کی، بیزیم بوتون قابلیتلریمیز بونا باغلیدیر کی، نئجه گؤروروک. باشقا بیر سؤزده، بو گؤزدور کی، بدنین بوتون ائتدیکلرینه ایشیق سالیر و اونلاری آیدینلادیر. گؤزلو آدام ایشیقدا، کور آدام دا ظلمتده یاشاییر. بیزیم بدنیمیزین نوردا اولماسی بونا باغلیدیر کی، نئجه گؤروروک. اگر گؤزوموز دوزگون بیر شکیلده گؤرمه‌سه، ائتدیکلریمیز اصلا دوزگون اولمایاجاق. ائله بیل کی، کوروق، ظلمت ایچینده‌ییک. عیسی بورادا البته کی، روحانی گؤزدن صحبت ائدیر. اگر روحانی گؤزلریمیز دوزگون اولسا و دوزگون دیرلری سئچسه، حیاتیمیز دوزگون آماجلا، دوزگون هدفینن قاباغا گئده‌جک. آمما اگر روحانی گؤزلریمیز بو دونیانین ماتریالیزمی ایله، مال دؤولتی ایله منور اولموش اولا، ائله کی، آرتیق دوزگون دیرلری سئچه بیلمه‌یک، حیاتیمیز قارانلیقدا غرق اولاجاق و هارایا گئتدیگیمیزی ده گؤرمه‌یه‌جه‌ییک. دوغرودان دا بو سؤز نه قدر دوغرودور کی، طمع اینسانین روحانی گؤزونو کور ائدر. عیسی بو سؤزونن، دئدیگی سؤزونه باشقا بیر دلیل ده علاوه ائدیر و بیزه تأکید ائدیر کی، نه اوچون گرک اؤزوموزه گؤیده خزینه ییغاق؟ عیسی‌نین دئدیگی سؤزونده گؤزدن سونرا ائله بیر مطلب گلیر کی، بو حیصه‌نین اهمیتینی لاپ اوجا یئرلره قالدیریر. هئچ کیم ایکی آغایا قوللوق ائده بیلمز. چونکی یا بیریندن نفرت ائدیب او بیریسینی سئوه‌جک، یا دا بیرینه باغلی قالیب او بیریسینه حقارتله باخاجاق. سیز هم تاری‌یا، هم ده پولا کی قوللوق ائده بیلمزسینیز. عیسی بو سؤزونن بونو ایضاح ائدیر کی، ایکی خزینه‌نین سئچمه‌سی آرخاسیندا، ایکی جور گؤرمه‌نین سئچمه‌سی آرخاسیندا داها مهم بیر سئچیم وار. ایکی آغا یا دا ایکی اربابین آراسیندان گرک بیرینی سئچک. خالق تاریمیزلا پول آراسیندا گرک بیرینی سئچک. اینسان عینی زاماندا بونلارین ایکیسینه ده خدمت ائده بیلمز. بعضی آداملار عیسی‌نین بو سؤزو ایله مخالفدیرلر. بونلار ایسته‌میرلر کی، بئله بیر سئچیم ایله اوزبه‌اوز دورسونلار. بونو، دوغروسو، لازیم دا گؤرمورلر. ائله دوشونورلر کی، ایکی آغایا خدمت ائتمه‌یین امکانی وار. اولار کی، اینسان عینی زاماندا ایکی آغایا قوللوق ائده بیلسین. و بونون اثباتیندا اؤزلرینی مثال گتیریرلر کی، نئجه راحت ایکی آغایا قوللوق ائدیرلر. دئییرلر کی، حیاتلارینی ائله ترتیبه سالیبلار کی، بو ایش اوندا مومکوندور. مثلا، یکشنبه‌لر کی، کلیسا گونودور، تاری‌یا خدمت ائدیرلر و هفته آراسی پولا. و عیسی ائله بو سازش عملینی امکانسیز گؤرور، غیرممکن گؤرور. دئییر، بو ایش اصلا ممکن اولا بیلمز. او آداملار کی، حیاتلاریندا دائم سازش ائدیب ایکی آغایا قوللوق ائدیرلر، عیسی‌نین قوللوق و قول سؤزوندن دوغروسو هئچ بیر شئی آنلاماییبلار. اینسان اولار کی، عینی حالدا اونو ایشه آلان ایکی نفره خدمت ائتسین. آمما بیر قول بیر آندا ایکی آغایا عایید اولا بیلمز. چونکی اونون وفادارلیغی آرادان بؤلونوب. و تاری بئله بیر تعهدو، بئله بیر وفانی دیرسیز ساییر. او، بوتون تعهدوموزو آنجاق اؤزو اوچون ایسته‌ییر. بو اولماسا، تاری بونو بت‌پرستلیک ساییر. گؤزلریم داغلارا طرف دیکمیشم، کؤمه‌ییم هاردان گلیر؟ کؤمه‌ییم سنده‌دیر، گؤیلرده اولان، یئری ده یارادان. آه، نئجه لازیمسان، یگانه امیدیمسن، دعام سنه‌دیر، ربّیم. خلاص اولماق اوچون سنی گؤزله‌یه‌جم، گل منی.